جیویں کہ تہاکوں پتہ ہے، ظفر پہلوان لشاری، رستم جلال پور پیر والا۔ ظفر پہلوان لشاری آئے ودن، رستم جلال پور پیر والا ہیں ٹائم بابا جلال پور دا رستم بݨیا کھڑے۔ ظفر پہلوان لشاری، کیا ہی بات ہے۔ کیا ہی بات ہے ظفر پہلوان لشاری دی۔ ہک منٹ۔ اے پٹھا راشد پہلوان دا، جیڑھا ڈھا تے چڑھ ٻدھے۔ ظفر پہلوان لشاری دی کشتی، انہیں گھٹا بلاوا ہے۔ ظفر پہلوان لشاری دی کشتی۔ ظفر پہلوان لشاری، جوان۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ݙوہائیں دی خیر ہووے، ݙوہائیں دی خیر ہووے، ݙوہائیں دی خیر ہووے۔ یوٹیوب چینل دا ناں ہے کے جے آفیشل۔ 27 تاریخ ہیں مہینے دی شجاع آباد وچ ٻہوں وݙا پڑ ہوسی۔ کے جے آفیشل چینل دا ناں ہے۔ ہائے ہائے، چٹی چٹائی کشتی۔ ہائے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ گودا سائیڈ تے تھی تے بڑا ودا۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ݙوجھے دا ناں کیا ہے بھائی؟ ٻئے دا ناں، ٻئے دا ناں۔ جی۔ ہیں؟ کیڑھے دی؟ چٹے دی؟ حیاتی۔ استاد غفار پہلوان بھٹی دے ناں دا دنگل ہر اتوار کوں تھیسی۔ وݙے زور دا تھیسی۔ ظفر پہلوان لشاری دھماں پا ݙیسی اتکر۔ ہائے ہائے، استاد غفار پہلوان بھٹی دے ناں دا دنگل ہر اتوار کوں تھیسی اتھاں۔ کیا ہی بات ہے۔ یوٹیوب چینل دا ناں ہے کے جے آفیشل۔ سبسکرائب وی کر گھنݨے تے گھنٹی والا بٹن وی دباوݨے۔ اڄ تاں ظفر بھنیج ڳئے۔ ظفر بھنیج پئے ہوئے اڄ تاں کہیں طرح۔ اڄ ظفر بھنیج ڳئے، پتہ نہیں چوٹی تروڑی ودا، پتہ نہیں کیا رولا۔ ظفر بھرا، ظفر بھرا ݙیکھ، کئی ارمان کینی۔ ظفر بھرا، کئی ارمان کینی حیات۔